کوں گھن ڳیا ہاویں پیسے۔ نہ یار، میکوں پیسے کھپن۔ تاں ڳالھ ہے سدھی، اے میٹر دے پیسے ویسے نہیں ودھدے، پچھے دی آرام۔ نہ، نہ، میکوں پیسے کھپن، اے جو پیسے نہ ݙیسی نا، اے میٹر ویسے ہی ودھدا۔ اے پچھے گھر تیݙا جو کوئی نا، اے میٹر دے پیسے جیڑھے ویسے۔ نہ یار، کجھ کون تھی۔ ٹھیک ہے، ٹھیک ہے بھائی، شام دا آ، میکوں پیسے ݙے ونڄ۔ ٹھیک ہے۔ ابا رے، گھوڑا رے، ابا۔ ارے، کتھے؟ ہاں؟ بس نہیں، عید دے ݙینہہ وچ پٹکا وی گھر چ سکون ہی کان کونی ݙیندے۔ اڑے ڳالھ تاں کر، کتھے آ؟ ابا، او ابا، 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 میں کہڑا موبائل کھس ڳئے ابا۔ کیوں کھسیس؟ اڳے دی میں پڑھ، میں پڑھے نا۔ اڑے کیوں؟ اچھے جانے نال پڑھدے نے، توں نہ پڑھدی۔ ابا، میں کہا موبائل کھس۔ اڑے ڳالھ ہی کر، کتھے آ تیری موبائل کوں؟ میں کہا موبائل میں مظاہرہ کریندا، روڈ بند کریندا۔ آخر میں گس لے جا رہے ٹائم تھا۔ کیوں نے ڳالھ تے کر، کیا مسئلہ ہے؟ ابا، ڳالھ ہے۔ ہاں۔ ابا، میکوں نا موبائل منٹوں میں ملی، وݙے پیسے والی ہے، اللہ دی قسم ہے۔ وݙی پیسے والی منٹوں میں ملی، آکھے جی، آ میݙے آ تے شادی کرائے۔ جلدی کر، شادی کر۔ ہاں۔ سچی ٻڌا۔ سچی۔ ادا ابراہیم کوں نہیں کر ونڄے نا، ادا ابراہیم کوں آکھ تے، ادا ابراہیم ٻکریاں والے دے نال شادی کرائے تھے، ۽ ڳوٺاں والی شادی کرائے، یا فضیلت۔ کیوں، ابراہیم کتنا؟ ابراہیم کوں مراد پچھی تھی۔ ابراہیم، او ابراہیم۔ جی بابا۔ ڪونه ڪرائيندا شادي، لکيل پڙهيل مائي وٺي اينداسون، سڄو ڪم ڪار ڪير ڪندو؟ بابا، اکين نال صحيح پئي، باقي گهر دا ڪم ڪار ڪير ڪريسي؟ بس تون ساݙي عقل ہے، عقل دا ٻوڪا ڪونهي تیݙے مٿي وچ ماراں۔ ڪم کوں نه ڏيک، ملڪيت کوں ڏيک، ملڪيت کوں۔ بس موبائل منٽن کون گهنا والا۔ اے صحيح ٿا ڪندا پئي؟ اے پکي وڳي خدا قرآن جو قسم، بيٽري هڻا ڇوڙي ڏي، سولر سسٽم ڪرا ڇوڙي ڏي۔ اري آپ ڪم ڪري ٿي، جڏهن گهر دا پارسلنگ پيا، گاڏي، مٺل والے پئسي گاڏي تي گهنڻ ويندي۔ ابا پچھے اجازت ڏي ني ڀرا کوں شادي ڪري۔ اري تون جو شادي ڪيتي، پنج پنج ٻال ڄڻي ٻيٺا آهين، ۽ ڏوهه ڪيتا؟ آپ ڀاڪر پايا ستا پيا، شاد لا شادي ڪرائيندا پيا، ڇاڙ ٿيندا پيا۔ ميڪون اجازت ڏي، موبائل ڏنا۔ ڀرا کوں اجازت ڏي۔ بابا ڀلي شادي ڪرائي، مون کي ملڪيت جو حصو۔ ملڪيت، وڏي ملڪيت ڌاري وي، وياج کا کا ايڏي ڪافر ٿي ڳيون ملڪيت۔ چلو ته ملڪيت ڏي نه۔ چار ٻڪريان ني، ڏو اٺ ني، ٽي رڍان ني ۽ چار ڪتي ني۔ وڃ چارا۔ ابا، بابا، ڏي ڇوڙي ڏي سڀ ڪجهه ڏي۔ میں اهڙي محنت گهت گهنا ٿا نه۔ پئسي ئي پئسي، ڏي ڇوڙي ڏي سڀ ڏي۔ ڏي ڇوڙي مان۔ وڃ تون، وڃ، وڃ، وڃ۔ صحيح ہے بابا، میں ویندا پيا۔ ابا ابراهيم کي تو جان ڇٽي، هن ۾ ڪو اجازت ڏي، مان پاس نه موبائل ڏي، ۾ نه ٻڌ بنا ٿا، پئسي اچن نه بابا۔ بابا، ڳالهه ٻڌ۔ مين تو اجازت ڏيندا، هاڻي ڪو موبائل به گهني نا، پر ڳالهه ٻڌ، اهي سڄي ملڪيت منهنجي اڪائونٽ ۾ پهتل. ٿي ڳئي، ٿي ڳئي، خدا جي قسم، ست قرآن چا ٿي ڳئي. پڪ؟ ها. ائين نه ڏس پيو وري قبضا ڪري ٻاهر. نه، نه، بس اي هڪڙي پاڻ تي طبيعت خراب هئي. منٽ ۾ گهنا ٿا ولي حڪم پيو ڏيکي. نه، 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 ائين ٿيسي؟ ها، ٻڌا. ڪڏهن نه ٿيسي. اعتبار ڪونهي نه بابا. اري تون اهو ڳڻتي ئي نه ڪر نه. بس امان کان امان منهنجو کڄي ٿا جن هي وري ڀلي سهڻي مائي ڏيکي ڦر. اهو ته ائين ڪڏهن نه ٿيسي. پڪي ڳالهه آهي. ها، پر هن ڳالهه ٻڌ. مين تون ڀلي هتي اجازت ڏنا. ها. پر پئسي منهنجي اڪائونٽ ۾ آسن نه، ها. مان ڏني کان بندوق ماريسان. نه آسن، آسن، پئسي هتي ڏي مائي ۾. ٺيڪ. پڪي ڳالهه. پڪي ڳالهه. موبائل. جي پئسي نه ملي نه، مان ڏني کان بندوق ماريسان. مار، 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 مسئلا ئي. ٺيڪ آهي، تو اجازت ڏي. ها. الله، شادي ڪرايو. شادي ڪرايو. ڳالهه ٻڌ، وڃ مڱڻهار کان آکر دول وڄائي ۽ سيرا کائو. هل، او ته ڪير تيرا منهنجا. جاني دول دمام نچائينداسين.